القرآن۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیب ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہووے امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، کافی دیر توں تساں احباب تشریف فرما ہو۔ جماعت دے جید علماء کرام توں بامقصد گفتگو سݨ چکے ہو۔ انتہائی مختصر وقت واسطے میں چند معروضات اور چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا سارا مل ٻہݨا، سݨݨا، سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ دے اندر قبول منظور فرما کے نجات بݨاوے۔ حالات حاضرہ اور موجودہ دور دے جو حالات ہن، اے ایسے حالات ہن کہ جنہاں حالات تے اساں سارے مطمئن کوئی نہیں سے۔ اساں انہیں حالات کنے گزردے پئے ہیں، لیکن ساݙے وچوں کوئی بندہ وی ایسا نہیں جیڑھا موجودہ دور تے مطمئن ہووے یا اڄ دے حالات وچ پرسکون ہووے۔ گویا کہ اساں سارے چاہندے ہیں، سارے دی تمنا ہے کہ حالات کایا پلٹن، حالات دی تبدیلی تھیوے، حالات دے اندر انقلاب آوے۔ یعنی اگر ساݙے اندر جہالت ہے، جیڑھی جہالت کہ اساں بدظن ہیں اور جیڑھی جہالت تے اساں مطمئن کوئی نہیں سے، اساں سارے چاہندے ہیں کہ جہالت دی دلدل کے نکلوں اور جہالت دی جگہ تے ساکوں اللہ روشنی ݙیوے اور اللہ تعالیٰ ساکوں علم دی دولت ݙیوے۔ اور موجودہ دور وچ جیڑھی بے برکتی دا سیلاب ہے، اساں سارے غیر مطمئن ہیں اور اساں چاہندے ہیں کہ ساݙی بے برکتی ختم تھیوے اور بے برکتی دی جگہ تے اللہ سوہݨا ساکوں برکت والی زندگی ݙیوے، برکت والا رزق ݙیوے۔ اور جیڑھی اے نحوست ساݙے اندر عام ہے اور افراتفری ساݙے اندر عام ہے اور آپس دی کھاپت ساݙے اندر عام ہے، اے جیڑھی ہر بندے چ بے چینی اور بے قراری ہے، اساں ایندے اتے وی مطمئن کائنی سے۔ اساں سارے چاہندے ہیں کہ ساݙی بے چینی، بے قراری، افراتفری، ساݙی آپس دی کھاپت دا خاتمہ تھیوے اور اساں سارے اتفاق اور اتحاد وچ ڈھلوں۔ یعنی اساں سارے دی سوچ اے ہے، اساں سارے دا ذہن کم اے کریندے، بھاویں اساں عام ہیں یا خاص، بھاویں اساں وݙے ہیں یا چھوٹے، بھاویں اساں امیر ہیں یا غریب، بھاویں اساں سیاسی ہیں یا مذہبی یا سماجی، بھاویں اساں کالے ہیں یا گورے، بھاویں اساں عربی ہیں یا عجمی، اساں سارے دی ہکا خواہش ہے کہ ساکوں اے موجودہ حالات نہیں چاہیدے۔ ساکوں اے موجودہ معاشرہ نہیں چاہیدا، ساکوں اے موجودہ ماحول نہیں چاہیدا، ساکوں رزق حرام نہیں چاہیدا، حلال روزی چاہیدا ہے۔ سودی کاروبار نہیں چاہیدے، پاکیزہ کاروبار چاہیدا ہے۔ ساکوں آپس دے جھڳڑے، قتل، تنازعے، شراب، جوا، اے ڈکیتی، چوری، بدمعاشی، جھوٹ نہیں چاہیدا، بلکہ ایندی جگہ تے ساکوں سکون اور امن دی زندگی چاہیدی ہے۔ تمنا سارے رکھدے ہیں، منشا ساریں دی ہے، چاہت ساریں دی ہے، لیکن ساݙے اندر تبدیلی نہیں پئی آندی۔ آیا صرف چاہت رکھݨ نال تبدیلی ممکن ہے؟ آیا صرف سوچ رکھݨ نال تبدیلی آ سکدی ہے؟ آیا صرف اپݨے دل اور دماغ دے اندر اے ارادے رکھݨ نال تبدیلی آ ویسی؟ میں سوچ رکھ گھدی ہے کہ تبدیلی آوے، آ ویسی؟ نہیں۔ میں سوچ رکھ گھدی ہے جہالت کوں مٹݨا چاہیدا ہے۔ میں تبصرہ وی کیتے، کیا میرے تبصرے نال، میری سوچ نال جہالت مٹ ویسی؟ کے تساں اساں بدظن ہیں، جیڑھے حالات کے تساں اساں تنگ ہیں، جیڑھے حالات دی وجہ توں تساں اساں بے قرار ہیں، جنہیں حالات دی وجہ توں تساں اساں پریشان ہیں، اڄ کے کئی سو سال پہلے جݙاں قرآن کائنا آیا ہا، صاحب قرآن نے ختم نبوت دا اعلان کائنا کیتا ہا، جبریل اڄاں آسمان توں کئی صدیاں ہو چکیاں ہن، زمین تے کائنا آیا ہا۔ اوں ویلے دی کیفیت بالکل ایہا ہئی جیڑھی کیفیت اڄ ہے۔ سودی کاروبار عام ہن، جیویں اڄ عام ہے۔ جہالت عام ہئی، جیویں اڄ عام ہے۔ بے ادبی عام ہئی، جیویں اڄ بے ادبی عام ہے۔ اوں ویلے وی حرام عام ہا، جیویں اڄ عام ہے۔ اوں ویلے وی افراتفری اور آپس دی گھاپر بڑی ہے، جیویں اڄ افراتفری اور آپس دی گھاپر ہے۔ اوں ویلے وی زنا دے اݙے عام ہن، جیویں اڄ بدکاری اور زنا عام ہے۔ اوں ویلے وی قتل انسانیت عام ہا، جیویں اڄ قتل انسانیت عام ہے۔ اوں ویلے وی چوری، ڈکیتی، رہزنی عام ہئی، جیویں اڄ چوری ڈکیتی دا راج ہے۔ اوں ویلے وی شراب نوشی عام ہئی، جیویں اڄ شراب نوشی دے اݙے عام ہن۔ ذرا قرآن کے پچھو، ذرا شریعت محمد کے پچھو، صاحب قرآن کے پچھو کہ انہیں دے حالات تبدیل کیویں ہوئے ہن؟ وجہ کیا ہے؟ راز کیا ہے؟ آخر کیڑھا او مسئلہ ہا جیندی وجہ توں حالات تبدیل تھئے؟ ظہر الفساد فی البر والبحر۔ اتنا فساد، اتنا فساد۔ جیڑھے رہزن ہن، رہبر بݨ ڳئے، جیڑھے ہک ݙوجھے دے دست گریباں ہوندے ہن، او آپس وچ کھنڈ کھیر بݨ ڳئے۔ چوری چکاری دا ناں کائنا ہا، بے پردگی دا تصور کائنا ہا، جہالت لبھدی کائنا ہئی، انسانیت نال ظلم دا گمان ہی کائنا۔ وجہ کیا ہے؟ وجہ کیا ہے؟ او معاشرہ امن دا گہوارہ کیویں بݨیا؟ او معاشرے دی اصلاح کیویں تھئی؟ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر طریقہ علاج ݙسائے۔ اللہ تعالیٰ نے تبدیلی دا ذریعہ ݙسائے۔ اللہ تعالیٰ نے ماحول دے اندر انقلاب پیدا کرݨ دا طریقہ کار سمجھائے۔ اللہ تعالیٰ فرمائے، جیڑھا عرب دا ماحول ہئی، جیڑھا عرب دا معاشرہ ہئی، جیڑھا جیڑھا بیماری، جیڑھا جیڑھا مسئلہ تہاݙے معاشرے دے اندر پاتا ویندے، اے ساریاں بیماریاں پہلے موجود ہن۔ نبی کریم علیہ السلام کوں اللہ کریم نے روئے زمین تے مبعوث فرمایا۔ امام کائنات نے آ کے معاشرے دیاں چوریاں بھڄائیاں۔ اللہ دے پیغمبر نے معاشرے دیاں ڈکیتیاں دا خاتمہ کیتا۔ اپݨے حرام دی جگہ تے روزی حلال دا طریقہ سمجھایا۔ اللہ دے پاک پیغمبر دے کیڑھا ہتھیار ہئی چوری کوں ختم کرݨ دا؟ اللہ دے پیغمبر دے کیڑھا ہتھیار ہئی علاقے دی ڈکیتی مکاوݨ دا؟ اللہ دے پیغمبر دے کیڑھا ہتھیار ہئی تلواراں چا کے معاشرے دی تبدیلی کیتی نے؟ نہیں، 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 نہیں۔ تیر چلا کے معاشرہ ٹھیک کیتے نے؟ نہیں، نہیں، نہیں۔ آخر کیڑھی وجہ ہے؟ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، جیڑھی وجہ توں معاشرہ سنبھلیا، جیڑھی وجہ توں انقلاب آیا، جیڑھی وجہ توں بدامنی ختم ہوئی، جیڑھی وجہ توں معاشرے چ امن آیا، جیڑھی وجہ توں صحابہ کھنڈ کھیر بݨ ڳئے، جیڑھی وجہ توں روزی حلال کماوݨ دا ارادہ تھیوݨ لڳ ڳیا۔ شراباں کیڑھی وجہ توں مکیاں؟ چوری کیڑھی وجہ توں مکی؟ جوا کیڑھی وجہ توں مکا؟ قتل کیڑھی وجہ توں مکے؟ حرام روزی کماوݨ دی سوچ کیڑھی وجہ توں مکی؟ سارے معاملات کیویں ٹھیک تھئے؟ اللہ پاک نے فرمایا، پیغمبر کے ہتھیار ہا، جیندا نام قرآن ہے۔ پیغمبر کے ہتھیار ہا، جیندا نام فرقان ہے۔ اللہ فرمیندے، نبی قرآن چیندا ڳئے، تلاوت کریندا ڳئے، قرآن چیندا ڳئے، قرآن سݨیندا ڳئے۔ پیغمبر قرآن دی دعوت کوں عام کریندا ڳئے۔ جیڑھا جیڑھا بندہ قرآن کوں سمجھدا ڳئے، قرآن کوں غور نال سمجھدا ڳئے، اللہ پاک معاشرے دیاں ساریاں برائیاں مٹا کے اللہ امن تے سلامتی پیدا فرمائے۔ اصلاح تھی سڳدی ہے، انقلاب آ سڳدے، تبدیلی آ سڳدی ہے، بے ادب اولاد باادب بݨ سڳدی ہے، جہالت مٹ سڳدی ہے، اے سارے معاملات ٹھیک تھی سڳدے۔ لیکن کݙاں؟ اللہ پاک نے فرمایا، لو انزلنا ھذا القرآن علی معاشرے دی تبدیلی دا ذریعہ اللہ کریم دا قرآن ہے۔ جیڑھا جیڑھا قرآن کوں سمجھ نال چا پڑھے، جیڑھا جیڑھا قرآن کوں غور و فکر دے نال چا پڑھے، جیڑھا جیڑھا ناتا قرآن نال چا لاوے، جیڑھا یاری قرآن نال چا لاوے، جیڑھا واسطہ قرآن نال چا بݨاوے، جیڑھا بندہ قرآن تے غور چا کرے، اللہ انقلاب پیدا کر ݙیندے، اللہ کریم انقلاب پیدا کر ݙیندے، اللہ تبدیلی پیدا کر ݙیندا ہے۔ اڄ جیڑھی ڈوز دی ضرورت ہے، اڄ جیڑھی دوائی دی ضرورت ہے، اڄ جیڑھے علاج دی ضرورت ہے، او اللہ دے قرآن والا علاج ہے، اللہ دے قرآن والی دوائی ہے، اللہ دے قرآن والا ٹیکہ ہے، اللہ دے قرآن والا سیرپ ہے۔ وننزل من القرآن ما هو شفاء۔ کمزوری ساݙے اندر، کمی ساݙے اندر، ہر شے موجود ہے، نہیں موجود تے اللہ دے قرآن دا تعلق موجود نہیں۔ ساکوں پتہ ہی کائنی الحمدللہ رب العالمین دا مطلب کیا ہے، ساکوں پتہ ہی کوئی نہیں۔ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ دا مفہوم کیا ہے، ساکوں پتہ ہی کائنی۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم دا معنی کیا ہے، ساکوں پتہ ہی کائنی جو توحید کیڑھی شے دا ناں ہے، ساکوں پتہ ہی کائنی قرآن کیڑھی شے دا ناں ہے۔ ساݙے اکھیں ہن لیکن ݙیکھ نہیں سے سڳدے، ساݙے دل ہن لیکن سمجھ نہیں سے سڳدے، ساݙے کن ہن لیکن سݨ نہیں سے سڳدے۔ اللہ فرمیندے، اولئک کالانعام بل ہم اضل۔ اکھاں وی ہن لیکن جانوراں دی طرح ہن، اے حیواناں دی طرح ہن۔ کن وی ہن لیکن سݨدے کائنی، اے تاں حیواناں دی طرح ہن۔ انہاں دے دل وی ہن لیکن غور نہیں کریندے، اے تاں حیواناں دی طرح ہن۔ حیواناں توں وی پرلے پاند۔ ان شر الدواب عند اللہ، اے اللہ دے ہاں بدترین جانور ہن۔ یا اللہ کون؟ اللہ فرمیندے، جیڑھے قرآن تے غور نہ کرن، جیڑھے اپݨے گھر دی اصلاح قرآن دے ذریعے نہ کرن، جیڑھے اپݨے معاشرے دی اصلاح قرآن دے ذریعے نہ کرن، جیڑھے اپݨے سارے حرام دے معاملات ٹھیک قرآن دے ذریعے نہ کرن، جنہاں دا قرآن تے غور نہ ہووے، جنہاں دی قرآن تے فکر نہ ہووے، جنہاں دا قرآن تے تدبر نہ ہووے، انہاں دا معاشرہ کدے ٹھیک نہیں تھی سڳدا۔ اللہ فرمیندے، قرآن نال یاری لاوݨا تیری ذمہ داری ہے، تیرے معاشرے کوں امن دا گہوارہ بݨاوݨا اللہ دی ذمہ داری ہے۔ ساݙے گھریں اچ قرآن ہے، پڑھیا کریں نہیں سے۔ جݙے گھاٹا وادھا تھیوے، مولوی صاحب کوں سݙ گھندے ہیں، حافظ صاحب کوں سݙ گھدا، قاری صاحب کوں سݙ گھدا۔ پر توں ساݙے گھر ٻہہ کے قرآن پڑھیا، آپیں بلائیں ٹل ویسن۔ اوئے سوہݨا بھرا، کئیں تیکوں مت لائی ہے؟ اے کئیں تیکوں تمیز سکھائی ہے؟ بھئی قرآن پاک کہیں ٻئے کولوں پڑھواؤ چا تاں پریشان۔ ایمان نال ݙسا، جے ڳالھ اوندی وقتی طور تے منیں چا، سوچ ذرا غور کر، ٻئے دے پڑھاوݨ نال جے پریشانی ٹل سڳدی ہے، جے آپ پڑھوں تاں پریشانی راہسی؟ ہاں، میں اپݨے گھر اچ ٻئے کوں سݙاں تے میکوں اے عقیدہ پکوایا ویندے، حافظ صاحب کوں سݙ، او اپݨے ٻالیں کوں سݙی آوے تے تیݙے گھر دے پتھاری تے ٻہہ کے قرآن پڑھے، ٹینشناں دور تھی ویسن۔ ٻئے دے پتھاری تے آوݨ نال اگر ٹینشناں دور تھی سڳدن تے پتھاری دے اتے مستقل ٻہݨ والے جے قرآن پڑھݨ شروع کر ݙیون تاں ݙسا پریشانی دور تھی سڳدی ہے یا کائنا؟ کیا خیال ہے؟ ٹینشن مک سڳدی ہے یا کائنا؟ اگر میں صرف حافظ قرآن کوں، قرآن والے کوں 500 روپیہ ݙے کے ختم چا کراواں، قرآن چا پڑھاواں، ابے جی دی قبر تے میݙا نظریہ پختہ بݨ ویندے کہ ابے جی دی قبر جنت بݨ ڳئی، ابا جی بخشیج ڳئے۔ ہزار بھرݨ نال یقین کیتی کھڑاں جو ابا بخشیج ڳئے۔ جے میں آپ پڑھاں، آپ دعائیں کراں اپݨے ابے واسطے تے ابا بخشیسی کہ نہ بخشیسی؟ میں اگر دم کروائے اپݨے مریض پتر تے حافظ قرآن کے، میݙا یقین ہے کہ اگر ایندے اتے قرآن دا دم تھی ونڄے، اے ٹھیک تھی ویسی۔ جے ایہو بیمار قرآن پڑھݨ دا عادی بݨ ونڄے، ٹھیک تھیا کہ نہ تھیا؟ تیݙی میݙی بیماری دا علاج اللہ دا قرآن ہے، جیکوں پس پشت پاتی ودے ہیں۔ تیݙی میݙی مہنگائی دا علاج اللہ دا قرآن ہے، جیندے نال یاری کینسل لائی ودے۔ اوئے علاقے آلیو، مرکز صحابہ اچ آوݨ آلیو، آس پاس دے لوگو، میں فقیر the message تے پیغام ہے، اگر تساں چاہندے ہو تہاݙے ساݙے گھریں اچ تبدیلی آوے، قرآن نال یاری لاوݨا تہاݙا کم ہے، معاشرے دی اصلاح کر ݙیوݨا عرش والے رب دا کم ہے۔ ہر شے ہے ساݙے اچ۔ ایݙے ݙیکھو ذرا، اساں قرآن تے کݙہیں غور نہیں کیتا۔ اگر ایندے اتے غور چا کروں، حالات ٹھیک تھی ویسن۔ میݙے ݙیکھیں ذرا، نبی کریم علیہ السلام میں ٻیٹھے ہوئے ہن، میرے نبی دے سامݨے ہک بندہ گزریے، جیندا ناں ہے حضرت عثمان بن مظعون رضی اللہ عنہ۔ آکھو سارے، آکھو۔ ہک ہن عثمان بن عفان، او نہ، عثمان بن مظعون رضی اللہ، مسلمان اڄاں کائنا تھئے ہن، صحابی، اوں ویلے مسلمان کائنا تھئے ہن۔ میݙے ݙیکھو ذرا، ایویں گزرین، نبی علیہ السلام ٻیٹھے ہن۔ اللہ دے پاک پیغمبر دی نظر پئے ڳئی۔ آپ نے فرمایا، عثمان، ذرا ساݙے نال وی ٻیٹھا کر۔ مسلمان کائنی، کیا بات ہے۔ اساں کیویں بے نماز کوں تراہڑ اکھ نال ݙیہدے ہیں؟ کیویں کوئی بندہ مسیت دے نیڑے نہ پھرے، اوکوں کیڑھی نظر نال ݙیہدے ہیں؟ میرے نبی سئیں دا اخلاق۔ آپ نے فرمایا، عثمان، ساݙے کٹھے وی ٻیٹھا کر۔ سݨیں غور نال ذرا۔ آہدن، میں ٻہہ ڳیاں، کتنے پیار نال سݙیندے پئے ہن۔ کیا خیال ہے؟ میں ٻہہ ڳیاں، مسلمان کائنا ہمی۔ میں ٻیٹھا ہمی، ٻیٹھا ہمی، ٻیٹھا ہمی۔ اچانک نبی کریم دے متھے تے پسینہ آوݨ لڳ ڳئے۔ جیڑھے ویلے پسینہ آوے ہا، اے نشانی ہوندی ہئی۔ اللہ دے پاک پیغمبر تے حضرت جبریل قرآن دیاں آیتاں چا کے جیڑھے ویلے آوے ہا، اللہ دے پاک پیغمبر دے متھے دا پسینہ آوے ہا۔ جیڑھا نبی خلق پاک، جیڑھا نبی جنت دا سردار، جیڑھا نبی کل کائنات دا نواب ہے، اگر اے نبی قرآن سݨے تے پگھر نکل ویندے، تیݙے ساݙے کیا حیثیت ہے؟ قرآن کتنا رعب والا ہے۔ حضرت عثمان آہدن، میں ٻیٹھا ہمی، اچانک متھے تے پسینہ آ ڳئے۔ میں آکھیا، میں مسلمان، تہاݙے نبی کوں کیا تھی ڳئے؟ انہیں آکھیا، چپ کر، آپے پتہ لڳ ویسی۔ تھوڑی دیر دے بعد اللہ دے پاک نبی نے اپݨا سر مبارک چاتے، آپ نے فرمایا، عثمان، پچھدا پیاں میں جو تہاݙے نبی کوں کیا تھی ڳئے؟ آ تیکوں میں ݙساں، ساکوں کیا تھی ڳئے؟ جیڑھے ویلے جبریل قرآن چا کے آوے، اللہ دی وحی چا کے آوے، اللہ دا پیغام چا کے آوے، تاں میݙے پسینے چھٹ ویندے ہن، میݙے متھے تے پگھر آ ویندا ہے۔ حضرت عثمان آہدن، میں بڑا حیران ہویا، میں عرض کیتی، اللہ دے پیغمبر، اے کیہو جیہاں کلام ہے، اے کیہو جیہاں قرآن ہے، ذرا میکوں تاں سݨاؤ جیڑھا تہاݙے پسینے چھڑوا ݙیندے۔ اے کیہو جیہاں قرآن ہے، ذرا میکوں سݨاؤ جیڑھا تہاݙے پگھر نوا ݙیندے۔ حضرت نبی پاک نے فرمایا، سݨنا چاہندیں؟ جی جی اللہ دے نبی، سݨنا چاہنا۔ صرف سݨنا وی نہیں چاہندا، غور وی کرنا چاہنا۔ صرف سݨنا وی نہیں چاہندا، توجہ وی کرنا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، جیڑھی آیت جبریل چا کے آئے، ہݨے ہݨے جیڑھی آیت آئی ہے، جیڑھی آیت دے نال میکوں پسینہ آئے، جیڑھی آیت دے نال میکوں پگھر آئے، سݨ وے عثمان۔ جی اللہ دے نبی سݨاؤ۔ آپ نے فرمایا، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ حضرت عثمان آہدن، ایہا آیت آئی ہے؟ ایہا؟ جی ہا، جی ہا، ایہا آئی ہے۔ تے ایݙے ݙیکھیں، ایݙے ݙیکھیں ذرا، سݨی نے، غور کیتی نے، دیر نہیں نے لائی۔ تے نال ہی سر چا کے آکھݨ لڳے، اللہ دے سوہݨے نبی، جے اے قرآن ہے، کیا بات ہے، اے تاں میں پہلی واری سݨے، اے تاں میں پہلی واری سݨے، کیا بات ہے۔ جے اے قرآن ہے، ہتھ ودھاؤ چا، بیعت کراؤ چا، کلمہ پڑھا کے غلام بݨاؤ چا۔ اچی آکھ سبحان اللہ، اچی آکھ سبحان اللہ۔ ساری زندگی گزر ڳئی ہے، قرآن سݨیے۔ میں فلانے مولوی کوں سݨدم، ݙاچی تے چا آندے ہاسے، گھوڑی تے ٻلہا کے آندے ہاسے، سٹیشن توں چا آندے ہاسے۔ مدت گزر ڳئی ہے، قرآن سݨیے، عقیدہ ٹھیک نہیں تھیا۔ مدت گزر ڳئی ہے، قرآن سݨیے، سگریٹ چھٹ نہیں آئی۔ مدت گزر ڳئی ہے، قرآن سݨیے، سودی کاروبار نہیں چھٹ کے آیا۔ اللہ فرمیندے، تیری سود دے کاروبار دے خاتمے دا علاج اللہ دا قرآن ہے، تیری شراب دے اݙے دے خاتمے دا علاج اللہ دا قرآن ہے۔ غور کیتا کر قرآن تے، جیویں غور کریندے ہو لوکاں دے زمیناں تے، جیویں غور کریندے ہو لوکاں دے پلاٹاں تے، جیویں غور کریندے ہو کاروبار تے تجارت تے، جیویں غور کریندے ہو دکانداری تے۔ اللہ پاک نے فرمایا، ایویں اگر قرآن تے غور چا کریں، میں اللہ سارے حالات درست فرما ݙیساں۔ شان قرآن، مولانا یاسین حیدر صاحب، مرکز الصحابہ الحدیث۔ اے قرآن پاک کیندے واسطے آئے؟ ساݙے واسطے آئے نا؟ ٻولو یار، ایمان نال ݙسو، اساں ایندے اتے کݙیں غور کیتے؟ ٻک مار کے آکھو، ذرا سینے تے ہتھ مارو، چوڑا کر کے آکھو، سینہ میرے سامݨے، بھئی مولوی صاحب، میں بڑا غور کرینداں قرآن تے۔ قرآن تے غور اساں کݙیں نہیں کیتا، علاج تے غور کݙیں نہیں سے کیتا، شفا کیویں ملسی، دوا تے غور کݙیں نہیں سے کیتا، طبیعت کیویں ٹھیک تھیسی، اساں علاج تے غور کݙیں نہیں کیتا، بدمعاشی کیویں مکسی، اساں قرآن تے غور کݙیں نہیں کیتا، شرک کیویں ویسی، اساں قرآن تے غور کݙیں نہیں کیتا۔ وݙا سیاݨا آ ڳئیں، قرآن تے غور ہی نہ کریں تے جہالت ہی مٹ ونڄے، قرآن تے غور ہی نہ کریں تے سودی کاروبار مک ونڄے، قرآن تے غور ہی نہ کریں، اولاد ہی تیری باہر دا بݨ ونڄے۔ نہیں ہو سڳدا۔ ہر اوں بندے دی زندگی اللہ سوہݨی بݨیندے جیڑھا قرآن تے غور چا کرے، جیڑھا قرآن پاک تے غور کرے، یاری لاوے، تعلق بݨاوے، ایکوں سمجھے، پڑھے، غور کرے، اللہ پاک اوندی زندگی کوں سوہݨا بݨا ݙیندا۔ دعوت قرآن و سنت۔ تبدیلی چاہندے ہو، نہیں وے چاہندے مارکا؟ بہت ݙسو یار، تبدیلی چاہندے ہو؟ الیکشن کرواؤ، تبدیلی آ ویسی۔ ہیں، تیار کرو سیاست والے سارے، ہݨ ہݨی نال ہی چوتے ٻدھو۔ ایم این اے، ایم پی اے دے چہرے وٹاؤ چا، تبدیلی آ ویسی۔ اللہ دی قسم چا کے ݙس، آ ویسی؟ ایم این اے، ایم پی اے تبدیل تھیوݨ نال نہیں آندی تبدیلی۔ سیاست دا حلقہ تبدیل کریں، پہلے ہا کجھ تے ہݨ مارکا ٻہوں کاکن سارے۔ ہݨ آہدن ہک دفعہ موقع ملے سہی، بھلے ہاسے۔ جتنا مرضی تنظیماں تے جماعتاں تبدیل کر، اللہ دی قسم چا کے آہداں، جیلے قرآن پاک تے غور کرݨا شروع کریسیں، زندگی دا ہار بݨاوݨ شروع کریسیں، اللہ انقلاب تے تبدیلی پیدا کر ݙیسی۔ کریسی کہ نہ کریسی؟ ٻولو، اچا ٻولو، کریسی کہ نہ کریسی؟ ایمان نال ݙسا، صحابہ کرام دا ماحول پاک صاف ستھرا ہا یا کائنا ہا؟ اللہ نے ستھرا کیتا کہ نہ کیتا؟ کیڑھی وجہ توں؟ کیڑھی وجہ توں؟ کیڑھی وجہ توں؟ ہݨ میرے ݙیکھ، اتنا وقت نہیں، وگرنہ تیکوں تدبر دے اتے دلائل ݙیواں ہا۔ ہݨ ایݙے ݙیکھ، میں آخری بات ہے نہیں، جیڑھا بندہ اپݨی زندگی اچ قرآن تے غور نہ کرے، آخر مر ونڄݨے، موت آ ونڄݨی ہے۔ جیڑھے ویلے بندہ مر ویسی تے قبر دے اندر پڄ ویسی، زندگی گزار ڳئے، ضائع کر ڳئے، برباد کر ڳئے، اخبار پڑھدیں ضائع کر ڳئے، جٹاکی کریندیں ضائع کر ڳئے، سیاست کھیݙدیں ضائع کر ڳئے، قرآن واسطے ٹائم نہیں سی کڈھیا۔ ہݨ میرے ݙیکھیں ذرا، ہݨ میرے ݙیکھیں ذرا۔ جیڑھے ویلے قبر اچ پڄ ڳئے، فرشتے آ ڳئے، منکر نکیر آ ڳئے، آ کر کے آہدن، من ربک، تیݙا رب کوݨ ہے؟ حاجی صاحب، ملک صاحب، جام صاحب، سردار صاحب، نواب صاحب، تہاݙا رب کوݨ ہے؟ من ربک؟ ہاں، جلدی کر، اتھاں ایٹی ݙے، اتھاں پیشی ہے تیݙی۔ زمیندار آویں تے اتھاں اپݨے علاقے چ آویں، چوہدری آویں تے ٻاہر آویں، اتھاں زمین تے تیݙی بڑی بھل بھل آئی، اتھاں حساب کوݨ ݙیسی؟ اے ݙسا تیݙا رب کوݨ ہے؟ اچھا، رب دا پتہ کتھوں لڳسی؟ اچا ٻولو۔ کیوں زبان کیوں ہلدی نہیں؟ تھکے ٻیٹھے ہو؟ قرآن دا ناں ہی زبان تے نہیں ہے، تساں شرمیندے ٻیٹھے ہو۔ ݙسو ہاں بھلا، رب دا تعارف کوݨ کرویسی؟ تے جݙاں قرآن دے نیڑے ہی کائنا پھریا، جوان ڳئے، آکھیا سئیں وے ٻکریاں اپݨیاں ٻدھیاں کرو، مسیت اچ گند کر ویندن۔ اوں آکھیا سئیں مولوی صاحب میں معافی منگداں، اے شودیاں گنگ دام ہن، آ لنگھجن، اساں ہی کݙاہیں آیوں؟ ہیں؟ ساݙے پیو دی توبہ ہے سئیں، اساں ہی کݙاہیں مسیت دی واٹ ہی نہیں پھریا۔ جوان آہدے میری ڳئوں چوری کیوں تھئی ہے؟ قرآن دے نیڑے ہی نہیں پھریا۔ آہدے میݙا مال کیوں چوری تھی ڳئے؟ قرآن کوں غور نال کݙاہیں نہیں سی پڑھیا۔ آہدے میݙا سندھ کیوں لڳے؟ میں کنے پچھو سندھ کیوں لڳدن؟ میں کنے پچھو مال گھر دے قلعے تے ٻدھا ہویا چوری کیوں تھیندے؟ میں کنے پچھو تہاݙے ساݙے گھر اچ جھیڑے کیوں تھیندن؟ اساں قرآن تے کݙاہیں غور نہیں کیتا۔ سارے معاشرے دا علاج قرآن اچ آ، او پڑھیا ہی کہیں سے۔ ہاں بھئی، اتھاں اٹی ݙے۔ من ربک، تیݙا رب کوݨ ہے؟ ہکے ٻکے ٻوتھا سُڄ ڳئے، اکھیں پھرݨ پئے ڳن جوان دیاں۔ ہا زمیندار، ہا پیسے آلا، ہا لینڈ لارڈ، ایݙے ݙیکھو ذرا، حال ݙیکھو۔ اوئے جئیں قرآن کوں توجہ نال نہیں ݙٹھا، غور نہیں سی کیتا، یاری نہیں سی لائی، پیار نہیں سی کیتا، تعلق نہیں سی بݨایا، تلاوت نہیں سی کیتی، اوندا ذرا ٻوتھا تے ݙیکھ، حشر ݙیکھ اوندا۔ ہاں بھئی، ݙسا تیݙا رب کوݨ ہے؟ ہݨ سݨیں، سݨیں ذرا، سݨیں اڳلی ڳالھ۔ آہدے لا ادری، میکوں میݙے رب دا پتہ کوئی نہیں۔ لا ادری، ایجھی زندگی ہے کوئی یار؟ وہیں جی، کوئی بندہ کہیں کولوں پچھے وے تیݙا ابا کوݨ ہے؟ او آکھے میرے کوں میݙے ابے دا پتہ کوئی نہیں۔ تساں کیا سمجھسو اے کوݨ ہے؟ حلالی ہے یا؟ فتویٰ تساں لو، میں ونڄݨا ہی ہے ولا۔ اے حلالی ہے یا؟ ہاں۔ جیکوں سکے پیو دا پتہ نہ ہووے، اوکوں حلالی نہیں وے ڳݨدے۔ ساری زندگی رب دا ݙتا کھادے سی، رب کوں سنڄاݨ نہیں سڳیا۔ اے گݙا دی زندگی ہے یا نہ؟ اے جانور ہے یا نہ؟ اے حیوان کے بدتر ہے یا نہ؟ لا ادری، میں تاں دکاناں کمائن، فصلاں کمائن، چس چاتی سے، روز اخبار پڑھدے ہاسے، سیاست کٹیندے ہاسے، ہوٹلاں تے ٻہہ کے، فرشتے وت ٻئے چکر اچ پئے ڳئے۔ ساکوں کیا پتہ ساݙا، اے تاں مولویاں کوں پتہ ہے، اے تاں مسیت آلیاں کوں پتہ ہے۔ ہݨ سݨیں ذرا۔ اچھا چلو، رب دا پتہ کائنی وی؟ کائنا۔ اوئے کہیں کوں رب منیندا ہاویں کائنا؟ اوں آکھیا جی آ منیندا تے ہامی، اقول کما یقول الناس، جݙیں دنیا ٹر پندی ہے، میں پچھوں لڳ پندا ہاں۔ لوگ آہدن ایݙے ہی وے رب، میں ٹر پندا ہاں۔ لوگ آہدن ایݙے، میں ٹر پندا۔ اقول کما یقول الناس، ہا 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 ہا، لا ادری۔ چپ کرو، میکوں میݙے رب دا پتہ کوئی نہیں۔ اچھا، انہیں اے ݙسا من نبیک، تیرا نبی کوݨ ہے؟ اوں آکھیا، وے اللہ دے فرشتے ہو، جیلے رب دا پتہ کائنی، نبی دا کݙوں آیا پتہ؟ نبی دا کݙوں آیا؟ میں ہݨ جیڑھی ڳالھ ݙسݨا چاہندا، اوکوں غور نال سݨیں ذرا۔ اچھا، اے ݙسا ما دینک، تیرا دین کیا ہے؟ او بابا، میکوں ککھ نہیں پتہ، میکوں کجھ دا پتہ کائنی۔ ارمان کرو، ارمان، اللہ دی قسم ہے، ارمان کرو۔ اے پیغام ݙتا ویندا پئے تہاکوں، تہاݙا وقت ضائع نہیں سے کریندے۔ رب کوں سنڄاݨݨے وے، قرآن نال یاری لاؤ۔ نبی دی سنڄاݨ کرݨی وے، قرآن نال یاری لاؤ۔ دین کوں پہچاݨ کرݨے وے، قرآن نال یاری لاؤ۔ اچھا، دین دا پتہ، ہݨ میرے ݙیکھیں ذرا، دین دا پتہ کائنی، نبی دا پتہ کائنی، رب دا پتہ کائنی۔ ہݨ اڳلی ڳالھ سݨ۔ اے منکر نکیر تے فرشتے آکھݨ لڳ ڳئے، صحیح حدیث دا حوالہ ہے، حوالے دا میں ذمہ دار ہاں۔ فرشتے آہدے پئن ایندا مطلب ہے تیکوں رب دا پتہ کائنی۔ جی ہاں۔ ایندا مطلب ہے تیکوں نبی دا پتہ کائنی۔ جی ہاں۔ ایندا مطلب ہے تیکوں دین دا پتہ کائنی۔ جی ہاں۔ ایندا مطلب ہے لا دریت ولا تلیت۔ ایندا مطلب ہے تیں زندگی اچ کݙاہیں قرآن نہ پڑھیا تے قرآن تے غور کݙاہیں نہ کیتا وی۔ فرشتے وی منی کھڑن۔ ایندا مطلب ہے تیں قرآن تے غور کائنا کیتا ہا، تیکوں ٹائم ہی نہ ملیا ہا۔ لا دریت ولا تلیت، تیں نہ قرآن تے غور کیتا۔ غور کریں ہا تیکوں رب دا پتہ لڳ ونڄے ہا، قرآن تے غور کریں ہا تیکوں نبی دا پتہ لڳ ونڄے ہا، قرآن تے غور کریں ہا تیکوں دین دا پتہ لڳ ونڄے ہا، قرآن تے غور کریں ہا تیکوں رب ݙساوے ہا۔ قرآن رب دا تعارف کرویندے تے آکھے الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ قرآن اللہ دا تعارف کرے، قل اللہم مالک دے فرشتیو، ڈھیر ایندے نال متھا خوری نہ کرو، ایویں کرو جیڑھا لباس، کفن، چادر ایندے وݙ وݙیرے، ایندے ولی وارث کوں پوا چھوڑے نے، اے لباس تے چادر ایندا لہاؤ، والبسوہ من النار، ہک ایہو جئی پوشاک پواؤ جیڑھی جہنم دی بھا دی بݨی ہوئی ہووے۔ ایویں کرو، وافتحوا بابا من النار، ایندی قبر دے اندر ہک کھڑکی کھولو جیڑھی جہنم دی بھا دو ویندی ہووے۔ قیامت تک ایندی قبر جہنم دی بھٹی بݨی رہوے۔ وافترشوہ، وافترشوہ من النار، ایندے تلے بسترا وچھا ݙیو جیڑھا بھا دا بݨیا ہویا ہووے۔ قبر ایندی جہنم دی بھٹی بݨ ڳئی ہے۔ رب دا پتہ کائنا ہا، رسول دا پتہ کائنا، رب دے دین دا پتہ کائنا۔ کیوں؟ لا دريت ولا تليت۔ قرآن تے غور کرے ہا تے اللہ رسول دا پتہ لڳے۔ آخری بات نہیں، کیڑھی شے تے غور کرݨے بھائیو؟ ہر شے پر۔ جیڑھے پتر کوں میٹرک، ایف اے، بی اے کرائی وے، جے اوں پتر دے ذریعے قرآن دا ترجمہ نہیں وے سمجھ سڳدے تے بی اے کراوݨ دا کوئی فائدہ نہیں۔ اینجھی دھی کوں، اینجھی اولاد کوں ایم اے تے انگلش تے میتھ تے سائنس پڑھاوݨ دا کیا فائدہ ہے؟ جیڑھی اولاد تیکوں میتھ سائنس پڑھ کے قرآن اچوں جنازہ نہ سکھا سڳے، جیڑھی اولاد تیکوں گھر اچ ٻہہ کے قرآن پاک نہ سمجھا سڳے، بھاویں میں ایم فل ہوواں، بھاویں میں پی ایچ ڈی ہوواں، بھاویں میں ریگولر ساریاں یونیورسٹیاں پڑھی وداں، بھاویں میں ایچ ای سی دیاں سنداں گھدی وداں، بھاویں میں ٻہوں وݙا کوالیفائیڈ ہاں تے ڈگریاں میں اپݨے سر تے چا چا کے تھکا وداں، اللہ دے کاغذیں اچ میں جاہل ہاں، جب تک میکوں قرآن تے غور کرݨ دی عادت نہ ہوسی۔ میں اللہ دے ہاں جاہل ہاں، میں عالم تاں ہاں جݙاں میکوں قرآن دے مطلوب تے مقصود دا پتہ لڳسی۔ میں مسلمان تاں ہاں جݙاں میکوں قرآن دا پتہ لڳسی۔ میں مومن تاں ہاں جݙاں میکوں قرآن تے غور و فکر کرݨ دا وقت ملسی۔ میں صحیح معنی اللہ دا ولی تاں ہاں جݙاں میکوں قرآن دا پتہ لڳسی۔ اللہ دی کتاب تے غور چا کرو، اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ فاضل نوجوان مولانا یاسین حیدر صاحب۔ قبر جہنم دی بھٹی بݨ ڳئی ہے۔ میں ول ول ٻیٹھا آہداں، آخری بات، تساں مولوی صاحب مکردا ویندے۔ ہیں؟ میں ڳالھ اڄاں او آخری کرݨی ہے، ول ول دہریندا ٻیٹھاں۔ اے قبر ہئی، ہݨ قیامت ہئی۔ ݙیکھیں ذرا، جئیں قرآن تے غور نہیں کیتا، ایندا حشر ݙیکھ، میں ول ݙسیندا پیاں۔ اے اٹھیا کھڑے، سارے قبر اچوں اٹھݨے کہ نہیں اٹھݨا مارکا؟ ہاں؟ کوئی ہے جیڑھا نہ اٹھی سڳے؟ کوئی ہے جیڑھا ایݙے اوݙے نکل؟ ہک جوان پیا آکھے، جیلے قیامت آئی نا، میں داݨیاں آلی کلہوٹی اچ پئے ویساں۔ اے پئے سڳدے؟ ٻولو مارکا، اے لک سڳدے؟ اچھا، اگر قیامت آئی تاں ولا لک سڳدے ہیں؟ ہیں؟ ایݙے ݙیکھیں، سارے اٹھے کھڑے نیں، سارے۔ ایݙے ݙیکھ، علماء موجود ہن، میری جماعت دا فخر موجود ہن، سارے علماء، اللہ سب دی حفاظت کرے۔ جیلے اٹھسوں نا، زمین اچوں نکلسوں تے میدان قیامت کھڑے تھیسوں، ایویں اوسوں جیویں ماں دے پیٹ دے ٻاہر آیاسے۔ ماں دے پیٹ دے ٻاہر کیویں آیاسے؟ کاٹن نہ پاتی ودے ہاسے؟ ہیں؟ اوئے مارکا، کرنڈی شرنڈی کائنا۔ جیلے اماں دے پیٹ چوں نکتے ہاسے، کاٹن آ، کڑ کڑ آئی، ہیں؟ جیلے ٻاہر آیاسے، اوئے جیلے ٻاہر آیاسے، ننگے آیاسے، ننگے آیاسے، ننگے آیاسے۔ میں ول ول ٻیٹھا آہداں، بغیر لباس دے آیاسے، قیامت آلی بغیر لباس دے کھڑے ہوسوں۔ ماں دے پیٹ چوں ݙوجھی صورت آوݨ دی کوئی ڄاݨدا؟ اوئے ٻولو یار۔ ماں ہی ہوں وار ݙٹھے پہلی دفعہ، ماں ہی 9 مہینے تک نہ ہاسی پتہ دھی ہے پتر ہے، سیاݨا ہے پاگل ہے۔ جیلے ماں دے پیٹوں آیاسے کوئی سنڄاݨدا؟ تے قیامت آلی جیلے کھڑے تھیسوں کوئی سنڄاݨدا؟ ٻولو۔ جیلے ماں دے پیٹ دے ٻاہر آیاسے ختنہ کائنا تھیا ہویا، میدان قیامت ہی بغیر ختنے دے کھڑے ہوسوں۔ تے چوتھی حالت، ماں دے پیٹ دے جیلے ٻاہر آیاسے ٹکے دے مالک وی کائنا ہاسے۔ تے قیامت آلے ݙینہہ وی ہتھ خالی ہوسن کہ کائنا ہوسن؟ کیا خیال ہے؟ ہݨ اڳلی ہک بیماری چمبڑی کھڑی ہے، اوہا ݙسیندا میں۔ اٹھیا تاں کھڑے، ایݙے ݙیکھ، اٹھیا کھڑے۔ ایندے اٹھݨ دی، ایݙے ݙیکھ، اے اٹھیا جو اے قبر اچوں ایݙے اوݙے ݙیہدا رہ ڳئے۔ ایکوں نظردی کجھ شے نہ آئی، اے اندھا تھی کے اٹھیا کھڑے۔ اکھیں ختم۔ اے قرآن تے غور کیتا، ٹائم ہی کائنی۔ آکھیس مولوی صاحب، ساکوں وقت ہی کائنی۔ ہر شے دا وقت ہے، قرآن کوں کون پڑھسی؟ دھیریں کے پڑھا، پتریں کے پڑھا، آپ ݙو چار لفظ سکول دے پڑھی ودے ہو، قرآن کوں ترجمے نال پڑھو۔ تفسیر احسن البیان، معانی القرآن ہر کہیں دے گھر لاتھا ہووے۔ گھر اچ لکھیں روپے دے چیک پئے ہوون تے قرآن ترجمے والا نہ ہووے تے گھر غریب ترین گھر ہے۔ امیر گھر او ہے جیندے گھر اچ دولت قرآن موجود ہے۔ قرآن جیڑھا نہیں پڑھ سڳدا، اوکوں کیا پتہ ہے زندگی دا، اوکوں کیا پتہ ہے پیسہ کماوݨ دا۔ ایݙے ہک حالت ݙیکھیندی، اے اندھا تھیا کھڑے، اٹھیا کھڑے۔ قال رب لم حشرتنی أعمیٰ۔ اللہ سئیاں، میں تاں ݙیکھ کجھ نہیں سڳدا۔ وقد کنت بصیرا، میں تے چنڳا بھلا ہامی، آنے پٹی ودا ہوندا ہم۔ ہر شے ݙیہدا ہامی، زمیناں ݙیہدا ہم، فصلاں ݙیہدا ہم، بڑا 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 کجھ ݙیہدا ہامی۔ اللہ سئیاں، اے کیا ہے؟ وقد کنت بصیرا۔ ہݨ اللہ جواب ݙیندا پئے۔ اللہ فرمیندے، أتتک آیاتنا فنسیتها۔ توں آہدیں میں ہر شے ݙیہدا ہامی، جیڑھے ویلے تیݙو ساݙا قرآن آیا، تیں ساݙے قرآن کوں بھلایا، تیݙیاں نظراں قرآن تے کائنا جان، ساݙے نظریں تے دنیا جی توں اندھا ہیں، تے اڄ وی تیکوں اندھا پئے کریندے، جیویں تیں ساݙے قرآن نال سلوک کیتا ہا، ایویں اساں اڄ تیݙے نال پئے سلوک کریندے۔ کذالک الیوم تنسیٰ۔ اساں وی اڄ تیکوں بھلا ݙتے سے، وادی کوں پکڑ کے، جکڑ کے، 70، 70 گز لمبے زنجیریں اچ ایکوں ٻدھ کے، پکڑ کے جہنم دی بھا ݙو پئے سٹیندے ہوسن۔ فرشتے ایکوں پکڑی ویندن، اے خان ویندا پئے، سردار ویندا پئے، چوہدری ویندا پئے، ڄام ویندا پئے، ملک ویندا پئے، ایکوں پکڑی ویندن جہنم دی بھا اچ سٹݨ دی خاطر۔ اللہ فرمیندے، یوم یعض الظالم علی یدیہ، اپݨے ہتھیں تے چک ودا پیندے تے آہدا ودے، یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اے کاش میں اللہ دے نبی دے رستے دے مقابلے وچ اپݨے رستے نہ بݨاواں۔ اے کاش، یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ اے کاش میں فلانے نال یاری نہ لاواں۔ اے کاش میں فلانے نال سنگت نہ لاواں۔ لقد اضلنی عن الذکر۔ اے یاری میکوں ذکر کے بھلا ڳئی ہے۔ اے یاری میکوں قرآن کے دور کر ڳئی ہے۔ اے کاش میں دکاناں نہ لاواں۔ اے کاش میں کاروبار اچ زیادہ نہ کراں۔ ایں کاروبار نے، ایں میری سنگت نے، ایں میرے سارے یاری نے میکوں قرآن کے دور کیتا ہویا ہے۔ ایویں روندا ویندے، ہتھیں تے چک پیندا ویندے، ارمان کریندا ویندے، افسوس کریندا ویندے۔ تے ایں دوران اللہ دا رسول الا پئے۔ اللہ دے رسول پاک الا پئے۔ کیا ضرورت ہے الاوݨ دی؟ کیا ضرورت ہے الاوݨ دی؟ میرے رسول الائے تے الایا کیویں؟ وقال الرسول، اللہ دے پاک پیغمبر الا پوسن، یا رب، اے پروردگار، جیڑھا کجھ آہدا ویندے، ایندے اڄ ہتھیں تے چک پاوݨ دی وجہ، اڄ ایندے جہنم دی بھا اچ ونڄݨ دی وجہ، اڄ ایندی تباہی دی وجہ، اڄ ایندی آب و فغاں دی وجہ، اڄ ایندی بربادی دی وجہ کیا ہے؟ یا اللہ، ایندی عادت ہے، ان قومی اتخذوا ہذا القرآن مہجورا۔ اللہ سئیاں، اے اینجھی قوم ہے جیں میرے قرآن دا مذاق بݨایا، اڄ ہتھیں تے چک پاوݨے پئے ڳئے۔ جیں میرے قرآن دا مذاق بݨایا، اڄ قیامت تلے رسوا تھیا کھڑے۔ جیں میرے قرآن دا مذاق بݨایا، اڄ ایکوں 70، 70 گز لمبے زنجیریں اچ پا کے جہنم دی بھا اچ سٹݨ پئے۔ آخر کار سٹ ݙتا ڳئے۔ جوں ہی سٹ ݙتا ڳئے، نزعۃ للشویٰ، جہنم دی بھا نے نا منہ دی چمڑی ادھوڑ گھدی ہے، منہ دی چمڑی ادھڑ ڳئی ہے، ادھڑ ڳئی ہے۔ تے پوری جہنم وچ آواز ہے، تدعو، تدعو، اے جہنم آواز پئی ݙیندی ہے، من ادبر وتولیٰ، کتھاں ہے او بدبخت جیں قرآن کوں کنڈ دے پچھوں سٹیا؟ کتھے؟ کتھاں ہے او بدبخت جیں قرآن دی نافرمانی کیتی ہئی، قرآن کوں پڑھیا کائنا ہاسی، قرآن کوں سمجھا کائنا ہاسی؟ تدعو من ادبر وتولی۔ قبر وی اگر عذاب بݨی ہے تے قرآن تے غور نہ کرݨ نال، اگر قیامت آلی رسوائی ملی ہے قرآن تے غور نہ کرݨ نال، جہنم وی اگر آوازاں ݙیندی پئی ہے قرآن تے غور نہ کرݨ نال۔ اللہ فرمیندے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ تالے لڳ ڳئے، جندرے لائی ودے ہو، اوئے دلیں تے جندرے لائی ودے ہو، جے لائی ودے ہو تے کھولو تے قرآن پاک کوں ݙیکھو، غور کرو۔ اڄ کولوں اپݨے ٻالیں کوں قرآن پڑھاؤ ترجمے نال، آپ پڑھو ترجمے نال۔ جیڑھا جیڑھا قرآن تے غور کریندا ویسی، اللہ اوندی زندگی دے رستے آسان کریندا ویسی۔ میں مبارکباد پیش کرینداں برادر مولانا مصطفیٰ سلفی صاحب کوں اور خصوصاً مرکز البدرین دی انتظامیہ کوں، ندوۃ الخطباء دے نوجوان خطباء کوں، فضیلۃ الشیخ حضرت مولانا حافظ محمد عثمان صاحب، مدیر مرکز البدرین، اور مولانا محمد عیسیٰ مبشر صاحب، مولانا مصطفیٰ صاحب اور سارے مدرسین مرکز، طلباء مرکز، جنہاں نے بڑھ چڑھ کے محنت کیتی ہے اصلاح دی غرض نال اور ثواب دی نیت نال، اور قاری عابد الرحمن صاحب، خطیب مسجد ہذا، ماشاءاللہ، اور سارے علماء علاقہ بھر دے جیڑھے تشریف گھن آئن، یوتھ فورس دے سارے احباب جتنا وی تشریف گھن آئن، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ تہاݙے واسطے دعوت کھاݨے دا انتظام ہے، ضرور۔